سيمبوزين ديال المونيمون من الشهداء ديالنا دن ديماريس الذاكينيه مرحبا يسون هكا نصفرح ما كنيش فرح ربي هكا نصفرح متى واش ولت نحماني كنيش فرح ربي هذا ون ديالنا ذي خير نون هذا يرنو ربي ذي يازن ون اقي يكون ذي ثدر نون بخا من ون مرحبا يسون دونك ديماريس المونيمون Azul Flawen, tout d'abord, Azul Flek, merci d'être venu. Écoute, Amassagi, Idnul Zaldagi, il mout Mbeva, ça fait 2 ans qu'il nous a quittés hier. C'est toujours un pansement d'avoir ce beau monde pour venir rendre un hommage à Lusif Hamani. Quelqu'un qui a combattu pour son pays, pour le drapeau Inès. Et je remercie Chab Nar, je remercie toutes les personnes et Diour Zendegi, Arigoufef, Teddarth, Lossif Hamani. Je remercie tous les participants qui ont participé, bien sûr, à cet événement. Si j'oublie quelqu'un, Smahti, Machiliyoun, Had. Que je veux remercier. Quand on a vu le Rachagui, on a su qu'il y aura du monde, parce que Lusif Hamani, c'est pas quelqu'un de... Voilà, je les remercie. On savait qu'il y aura du monde. On a tout préparé, parce qu'on savait qu'il y aura beaucoup de monde. Voilà, Termitelsen. Je remercie tous ceux qui ont fait le déplacement d'Alger, d'Oran, d'autres Wilaya. Et je remercie surtout le village Igoufef et l'aide qu'ils nous ont apportée. Voilà, merci. Merci pour tous d'être venus aujourd'hui. Ça fait plaisir à la famille, les amis. Pour l'hommage à rendre à mon père, ça fait 2 ans qu'il est parti. Merci pour tout le monde et on lui rend un grand hommage pour l'homme qu'il était, pour l'Algérie, la Kabylie. Et remercier tous les amis, la famille qui sont venus pour assister à la cérémonie aujourd'hui. Merci beaucoup. Sahanouen. الديوان فتح يحيى هدف كوال نفد نسي نفد باش نصور باش هادي اليوم كناكي دونك هادي Bon, tous ceux qui sont venus aujourd'hui et qui sont nombreux, pas uniquement d'Igoufef, et je dirais même pas uniquement de Tizi Ouzou. Tous ces gens-là sont venus avec le même pincement au cœur, c'est Lusif Hamani. Et je dirais qu'avec cette présence, ce qui dénote la générosité de la personne, son cœur qui a pu prendre toute l'Algérie, il est facile de prendre tout ce monde-là. Donc, Lusif Hamani demeure pour nous tous une icône et aussi un exemple pour tous les jeunes. Il a pris dans son cœur l'Algérie, il a fait ses combats pour l'Algérie, il a hissé le drapeau national et c'est pour l'Algérie. Tout ce qu'on peut faire, tout ce qu'on va faire pour Lusif Hamani, à mon sens, demeure insignifiant par rapport à tout ce qu'il a fait. Et si je suis aussi, si je suis ici aujourd'hui présent parmi la famille, c'est aussi pour dire à ce grand monsieur, merci tout d'abord d'avoir été grand, merci d'avoir été généreux et merci aussi d'avoir donné l'exemple à tout le monde que aimer son pays, c'est aussi c'est à travers des actes, c'est à travers du sacrifice. C'est ce qu'a fait Lusif Hamani. Donc aujourd'hui, on se recueille sur ce grand champion. Sans oublier, bien sûr, Sabr, Inch'Allah, la famille. Et que Lusif demeure donc une étoile qui va guider tout le monde, et essentiellement les jeunes. Dans le sens où on peut servir son pays aussi en faisant de la diplomatie sportive, en représentant dignement son pays. Et chacun de nous, et à sa façon, place une pierre sur la bâtisse qui est l'Algérie. Donc encore une fois, Rabbi Yarhamou Inch'Allah,
Et merci à tous, ceux qui sont venus. Bien que wajib, c'est un devoir. Walakin, ma'alish, on dit merci à tout le monde. Je sais qu'ils sont tous venus avec ce petit pincement, en se rappelant le champion, en se rappelant cette icône qui a fait vibrer, qui a fait secouer tous les cœurs et qui a servi dignement son pays. عزول في الله وانا كلمات لمداكيني مرحبا يسوان مرحبا سبيربير تي في اللي تبكينا كوال قبيله ندام الان اعطيكم الصحه فرح غير مدروح مع التجميل تاكي بركازي وصافي بليزير اقرا النجمه عندك ورثه درتو كفاف درتو كفاف عطيت الصحه وسير فد عندك في الله انا سرهنا نسن خدمنا الواجب في السن اعطيكم الصحه وسنت تارا الا توجور كوري والكل سكوسه سد خدم تجميل ولي ذا شتاكي الغاشي ديالك زانا ساكي غار ونار ذاكي ذا شو ذا حلف نونس واشو صافي بليزير والله نفرح نبوش عيس هاك تدارتو كفاف تفرح ياس الجناس تيزي والزوط الجزائر باغتو روح عند الله يبارك شورت الا كوريا كاين وكفاف اعطيك نصحة ولي انت اعطيك صحة اعطيك نصحة اعطيت صحة مسيو الوالي نبيلة جميلة غير كل ان شاء الله وين تسوق سمحي غير كل كون وير استغزي العمر وني ميرسي بوكو صافي دي زون كي لي مور بابا بون ديجا ميرسي ا بي ار تي في ديت لا ميرسي ا تو لو موند صافي فريمون بليزير كو تو لو موند سوا لا بور مون بير فوالا سي فري كو مون بير بوكو دي جون لي مي لي تي امبل لي تي سامبل اي سان اكزامبل دو لا بوكس il a beaucoup donné pour la boxe. Il a boxé dans le monde entier, c'était un grand boxeur. Et donc ça fait deux ans qu'il est parti, ouais, il est toujours là avec nous, on pense toujours à lui, toujours les photos, tout ça, ils sont là, à la maison. Donc, un petit mot pour cet hommage et tout ce bon monde qui est venu aujourd'hui. Un petit mot, merci à tout le monde d'être venu, merci à l'Ouali, merci à la chaîne BRTV, merci beaucoup, ça fait vraiment plaisir. Donc voilà, je voudrais remercier tout le monde en général d'être là, ça fait vraiment plaisir d'être là parmi nous, ça nous tient chaud au cœur. C'est un dernier mot, papa on pense à toi, on t'aime et on est toujours là pour toi et on t'oublie pas. Un petit mot, ça reste mon père, il a toujours aimé la Kabylie, c'est une légende, une étoile qu'on n'oubliera jamais. Il aimait toujours tout l'Algérie, il aimait son pays. Il aime bien porter les couleurs de l'Algérie, de la Kabylie. Avec ma grand-mère, même sa mère, elle était toujours avec lui, toujours proche. La JSK aussi, elle suivait toujours les matchs de la JSK. Ma grand-mère aussi, elle suivait aussi toujours l'équipe de la JSK. Elle n'a pas oublié. Et c'est une légende, c'est une icône, c'est une étoile. Il aimait aussi tous les artistes kabyles, tous ses amis, tous les anciens chanteurs. Il aimait beaucoup cette terre natale qui nous est chère. Des hommes ont mort. Salam alaikum. Lossef Hamman, il y a un dhikr en ta'ou. عنده سنه ملي توفى دوزون ايه نورمالمون كل عام ان شاء الله تكون يديروا عليه دوره قالا دو بوكس باش العائله الرياضيه تاع الملاكمه يحضروا وتبقى ذكرى للتاريخ ان شاء الله لصيف حمان يعني ما نقدروش ننساوه يعني تاريخ في الملاكمه لو سيف خلطه مليح الركاز العاليه اثير رحمه ربي احق ربي القيمه على شاكي غير تخميمه ما سكواس نغ يبوي دارا يظل اللي كان يروح اسياكي بضن عماين اكدينا الصح نسحس فطاس طاس مضي دمك السمانه قاعد انا نروح شريف حماني اثير رحمه ربي ثور السمانه قاعد اقلا غالو سيف حماني اثير رحمه ربي ايوا عطيني سعد طاس نتسان لي سوفونير لي سوفونير سميز وج سميز هرميس ضما طبي سي غنان بغا لي غداكي او ميم طون يتسمي يشناي الناس يوراوي واسمي ظهران يروح نتسدي يماس ارغوري كل ما اخذ ما ثم غري تروحون يتروحون ارغورنا كما زربو تما يتروحون ارغوري نمجازه مليح كل ما ديرو حارت حانوت ارغوري انت يحمل المقلاع مليح كما ربي انت يحمل المقلاع مليح مليح يتروحوا دا لا فامي روان يتروحوا دا لا فامي كموسي يحمليت مليح مليح وكل ما يروح يتعدي ضروره الحانوت
هذه لي قيمه وحدين هكنا ديك من تدي ماس وتصفد راه ندا قيمه ديال الحانوت اي تروحوا دوك الغاش سنين دوك شي سنين ضعنا الشكرا تجميل تسخل من يظل لي في فرنسا كوكي لهم داكليو يساعد دا غاطاسوك المعطوب كمال صانا لوكلوم داكلين سي واضيين اسن صوالا سلامة مقراحان فرحة مليح مليح سلغاشي كوكي ديوسان سلوصيف دار كاز العالي ديون ورقاز يخلط غطاس ديون ورقاز يصنع غطاس اما نتعمل توا شولتيس خدم غاسن تيم مغريوين وذا حفيف اما ذي الجزائر اما ذي فرنسا اما ذا كيدي تمورت ديوني دي بينا شحال الشيعة تي تمورت الجزائر ديوني خدمنا في تمورتيس دفنا ذم العالي ماشي دفنا ذم اسي مورني مانيس كوني هذا كيني غي مارني ديجا لانت زو خويي سي سوتين فيارتي بور لا كابيلي دونك ما كيروح يون ورقز ماكي لا تروحوني يوني ونغما ذيني سوحاشن يدي راتي رحمه ربي المهنو الزايد الكريم تي الزيار الشريف سيرا دي انت سيكا قلان استاذ رقزة ماكي رقزة كي بود كان يتقبايليت ان بلوس كان قارن لان تزوخيس ما دي الجي ان دين دان زوخيس دونك الحاجة العالية كانت ورا كون وي ميستر ام تجميل تكاكي كوني صفرحة ربي ولا كون وي اليون ورقاز يكس ساهل تجميل تم تاكين اكثر تاكاد. ساكين سينيس كوسن دكمي غاف لوصيف لوصيف حماني لوصيف ذا زامول بدال نتمورتنا نتمورت الجزائر سلك مالينس لوصيف ساكين ثولام كوكاند الغاشية ديال طامات نتمورتنا نتمورت الجزائر سي دي سيتويان سي دي جون اللي تيسني في حملا وسان ديغان اللي وكني ادارني في نوفكان يخدم ماس الوالين ولا انتي زوزون توا شولتينس تدرتينس تدرتي كفاف تدرت العزد الحرمة تدرت هراوليوت تغيوانت نتي يحيى يكون ورطاس تغيوانين ديو سانار ذاك عشاف دايرة عين الحمام تخدميون الخدمة ذي غن لكن سوا زالي سيمي لا روغروبي لا ريوني لونسومبل دي كومون دو لا دايرة او سان دوسي دي ديبوتي دونك دي زيلو على بيوي دي زونسيان بوكسور دي زونسيان سبورتيف دونك دي فيغور توسن يعني لو ذماون مشاعن ذوك حريشا كي بدل ذاك تمورتنا تمورت الجزائر اما كاد كان سبق بلي كلوصيف حماني ذمذان سوا زاليس ذا زامول اوجوردي دونك سون نو ريزوني سي لا ريزوني سي لا ريزوني بارتو جو بونس سي ما مون انتيم كونفيكسيون سي كي لا ريزوني بارتو على ليشيل دو تو البيي نشفى دي ثمتانتينس الى دغوا دولة تمورت الجزائر تفكاي سازال دم قران نوماج ناسيونال نوماج لا ريبوبليك دونك لو بريزون لا ريبوبليك لوي ميم دونك il s'est impliqué dans l'organisation des funérailles l'arrivée du corps par le salon d'honneur beaucoup de ministres étaient présents monsieur Louali sur place à Tizi Ouzou il a baptisé une salle sisme l'Ossif Hamani des hommages l'un à tas de guadatas de guadatas en tombadin notre mort en Algérie donc c'est bien l'Ossif c'est plus qu'un simple boxeur l'Ossif machine d'un boxeur quel mais l'Ossif l'Ossif c'est un symbole l'Ossif des Zemmoul c'est un homme humble généreux il a des valeurs iguatar iksaourgez il veut partager son savoir il veut partager son expérience avec des jeunes avec tout le monde. Voyez l'Ossif Hamani. L'Ossif Hamani, il aime le Tadertis, il aime le Tadertis, il aime le Dikar, donc il n'a jamais quitté son village. Mais l'Ossif Hamani, c'est quelqu'un qui a fait le Sanjak Ntmour de Zed, Gwata Santamdadin Ndounit, donc il a fait les combats. Et Mkoranen, il a fait le fameux championnat du monde. Il m'a dit qu'il l'a encouragé, Nasmina, ou Tsinara, Tsidouyedes, elle était partout avec lui. L'Ossif c'est aussi un diplomate, donc il a fait de la diplomatie politique, il a fait de la diplomatie sportive.
Donc son nom est couplé aussi à la diplomatie sportive de Tmurtena. Donc c'est quelqu'un qui il a toujours été présent dans les grands événements. Donc Assagir, l'ouach flana waknadnal, et il nous gagne. Assagir, l'ouach flana waknir, admissmikthir, la garouge du Djar, donc son palmarès, donc du Chahdan, flas Assagir, l'ouach flana waknir, tassoutab Assagir, tsidak dit doun, atherfdent, ou atherfdent, ou waknir, adhilien, ذوين ذيني هي القديش قدال وهذه قد قاد وذمن تمورت الجزائر ذاكين فاران تمورت دلوقتي في لنا هو كني ادنيني الوصيف يجد ساكي لا ليسي ان فيد ايمونس مي الغاشيد يوسف انا ساكي سي ان ميساج تري فور ا توت لا فامي ا سون فيلاج ا توت لا فامي سبورتيف الجيريان كي دايور Massagir pour lui dire qu'on ne l'oubliera jamais parce que quelqu'un qui a marqué en lettre d'or l'histoire du mouvement sportif national. Il marque ici Amzrouy, Netmour, Nenard, Gouhalchagi, Bouddel, et puis dans la défense aussi de l'image de l'Algérie à l'extérieur, c'est ce qu'il a. Donc l'Ossif a dit qu'il a dit qu'il a dit la persévérance, la tenacité, a dit qu'il aussi cette image qu'on garde lui d'un guerrier sur les rings. L'Ossef c'est un maquisa. Donc quand il s'est affronté à l'Ossef, il s'est affronté à quoi dire l'un Raf Smurth et Raf Smurth de Zahir. Inch'Allah, il y a des grands sur Zil Amar. Au terme de l'année, nous avons d'ailleurs Tzilim Ilmen Dad en Tbilini Shventaki sur Zil Amar. Sur Zil Amar, nous avons à vous dégager, Inch'Allah. Azou Flaouen, à Khan Ali Goum, d'abord à Sénéa et à Dertayen, il y a un Sahas Souatas, Souatas. Ça fait un Amen, il y a un نعفر بين بوكسور نعم قران نعم قران سواتاس سواتاس ونجمير انا غادي نعبر دنيني لوسيف حمان روي خدمة راه يسوي ثمورت لا بوكس مونديال من المستوى الى انا طاس يفكادي ثمورت يفكادي لا بوكس لارجيري سواتاس دونك الحاجة اللي عليه يخدم من يخدم من ثدرتي قفاف او كل واحد لي زوتوريتي لا ولايه لوكال لا دايره لا كومين اسي نعطي نصح ان شاء الله ماشي تم كان كان اسكيم توجور ذكرى ذكرى شاكاني اس خدم نوماج تدير لك اس غرافي كليستوار لوزيف حماني وري لك راه كي بور مو لعيب لعيب تيتيون تيتيون باسكو يفكاد اطاس ميم كلي مومون ديفيسيل يقلا وكني يخدم المجهود ناس يبوكسيون ينعت ساب اسني الله يرحم ربي اسني يعني نقول عام دوارو اشكر على طاست درت عرضني يعني اعطيها ساعه صوت صوت والسلام عليكم بقى ما كظلم جوزي مزين ديبيتي دو لاويل تيزي وزو الساقي نرجد نرسد درت كي نتموت كي نقفاف يوكن ان ارتجملت يلوصي في حماني غاتي يرحم ربي اما كنظلم سيتي ان بوكسور على شيل مونديال افريكان كيفاش في الدرحة ساكن سبيسيالمون سي بور انونسي لوصيف حماني من فكاية سي دراريا ان ليسي تو لو موند انيور ذاكينيا ساولنت ولا شافا مي سي فرونسي تلا وفكان ان ليسي او سونتر فيل دراريا الوالي برتي ماغي سي فكان كود الميرني ندينا دايا يبغى دينا يكوفا سي مبروك عليكم مثلا سي عمل ليسي اون نون دو غران بوكسور الله يرحم ربي لوصيف حماني اعطيكم الصحة نكني مسيو حمادة جعفر لم داك لولو لولو الى يتسونتريني لا صال ينضم كولا كونت بوست سي غام داك يوا عجيبوز تان سابيون دالجيري لا بوكس يتسونتريني يجز بس غا ديني لولو ديني جعفر او يدلو زونتينيغ يس ولا زونتينيغ الساك هنا كيقرا حي في توزيو هز جوا عزيو ذاك زونتينيغ يجز ومن بعد الناس روح كان سي عقل يحكم عزيو ذاك يصام الزور الناس هناك واحد كان سياق غير يكتب لي كوين الناس هنا غير بوكسير هي ذاك الخما لي كون هي نوضا كوي لا كونت بوست سلام غادي هذه لي واثي خلفن سي ان اونور تمر في القبايل هزوا لذم قران اف ميشلي عنده ملل هذه رحمة بوغ لي زانتيليكتويل نغي موثن هذه يا بوغ ويكي دي كوران يغزف العمر نسن وهذه ليني غولاف سي ان اونور تمر في القبايل فيف لالجيري الساقي قلع ذاكي ذي ثدارتي كوفاف نوساد نحضرت جميل تاكي سيرن إلوسيف حماني أرجز العالي أرجز إدي جاني سميس أرجز فوني فول حرمان إرفذ تعلمت الجزائر
ذي السويعه ثنيا إيوارنا كني ذيون ورقاز احملناك من الدنيا حملوك من الدنيا يزقى يضصى ثورة قلا ذا قلنا رزاد صرف ارحم قرحان ايوا كوني انا حضار تجميل تاقيني او تنسوان هذا المحالات نتسو يرفذ اسم الناس يسا سنيف يرفذ تعلم الجزائر الفركه ديال ديزين الساقين اقلا ديال ماج الحماني ابوكسور ام قران يقلان مشهور اكو ديال الدنيس ديال العرف ديال يونوري لا ريجيون اما تسدر في سي كوفا فما العرشي سيد يحيى اما لا ريجيون ميشري مره اوك لا كابيلي يموت الجزائر مره وين يعني دي جاني سميس كاين السنوس اسمي قلان لا بوكسور كان كسر كان من كم دندا بوكسور ولكن اسمي الدين جمار كيني يوغال يسوا هني خدمة كاين يسوا كاملين ولا نسى يخدم كاين يسوا كاملين دايرين ميوسان يعني هكا كيون بيرسون الفلاس يا فو ربي هيك ربي استني سيدي الرحمة هادي هادي يجي البركة يتواشو الكيس مرة ويزايرين مرة.